ан ҳамин ҷоро калфи сабад мегӯянд. маънии калфи ин калфи як чи аст? ҷои ғорам мегӯянд ёки хамгаштам мегӯянд, ҷои обуридаам мегӯянд. ва сабад бошад шакли сабад, яъне ки гирдогирд кӯҳ гирдогирду поёнаш сурохии камтару ҳамин боло васеъ шуда меравад, шакли сабата дорад. яъне калфи сабад маънии ҳамин калф, яъне ки сурохӣ ё ҷои обурида, ҷои чӣ сабад, ин кӯҳое ки шакли сабата доранд. مومه ما کهنسالترین زن همین محله همین جماعت استوری سرخ ناحیه یوم می باشند. میرزاخان و حنیفه مومه من ماه آگوست سال 1918 تولد شده. عین حال 107 سال دارد. 7 فرزند دارد. 42 نوه دارد. 78 تا ابیره دارد. 72 تا حبیره. بود هوای فراهم. بود هوای خوب دارد. خیلی بود تیراماش هم بوده هواش خوبه. بدون که میوه میپذار میگوی چی میکنی حاصل جمع کنی. همش هم بود هوای خوبه. نقدر برای من هواش خوبه. بسیار آدمان هستند 50 صادق 1 هکتار باغ دارند. این شخصانی هستند که همون بابایانشون با همین باغ پروری مشغول بود. همه این کار کردن نمیتواند. او کسی میتواند که از همون میراث از بابای پدرش ماندگی است. هستند من حتی در کوه دست دادن آدمانی بودن که من در کوه 1 هکتار 2 هکتار بادام شیناندن. همون استفاده میبرند. امروز خواجگیش پیش میبرد از روی بادام. و در اوی هم باشد من زردالو، سیب، من همین چیزا کاریده شده است. هم برای خانواده خودش هم برای پیش بردن زندگی امروزش استفاده میبرند. من همین خیلی در همین یک تپه نیحال دستی شناندم، از دانه شناندم. بادام پیسته بیشتر از 1000 نیحال است. همین خیلی پیسته ممکن 600 نیحال باشد. بادام یک 700 نیحال است. زیاده 1000 نیحال اما ما سب داندم. من گذشتگان باغکارم. بابایم باغکار بود، پدرم باغکار بود. من دستگیری ما رو کردیستم، من باغداری کردیستم. وقتی که زمین از دهقان که شد البته وای راهش میآورد، جایش میآورد. هر کس موافقی قوت و توانایی خود در زمین پخته میکند، سبزوات میکند و علفهای خوراک چارم میکارند برای پیشبرد زندگی. و هر کس در خونهش بعضیش مرغ پروری، بعضیش گوسفند پروری، بعضیش گاو پروری. من همین خیلی چیزا به شوق و رغبت زیاد دارن و تا امروز دوام داد ایستادن. صادق در این گرمخانه ها چی پرورش دارید شما؟ زیلینای مقصد اوکروب و پتروشکا مقصد چی میگه مقصد سلات است. کبوتی بر وقتی به بازار. بر وقتی او. این در چند روز تیار می شود؟ یک این سال کمتر خنکی اومد. مثلا ممکن دیرتر خواهیم، ممکن اگر گرم باشه یک ماه ممکن شود. در خواجگی باز چیکار میکنی؟ با خواجه ما خیلی دهقانی مقصد بود. چیه بو درختو داریم مقصد گیلاس داریم و انا خرما داریم و خیلی همتر چیزا ایده مقصد. ما خیلی مرغ و مقصد هم چیزا خودیم. پرورش مرغ از کی شروع کرده؟ همین 1 سال شده که جان. مثلا خیلی 1 سال شده ولی یه مثلا راسیس کیان کو امور وای کیسه تجربه کیسه کو چخلان مقصد برای تخم مقصد سوزان نیستن ولی یوشان مقصد
мумкин натиҷа чӣ хел аст, ай натиҷа? баҳорам мақсад вай шавада натиҷаро мумкин бинем барои тухм нигоҳубиниш душвор нест? не уқам чӣ метиҳед? гандуму масалан ҷугӯриё масалан када майда када метем да мешавад гармхона бинем бу нашунамош чӣ хел аст? мумкин ака биёрем чанд рӯзига тайёр мешавад? мумкин ҳам бисёр бисёр ямуда дери дер ҳами ҳаво вай соз дар моҳи беда феврал аллакай редискаи барвақтӣ редискаи барвақти кабутӣ ва мешавад бузур мешавад тайёр мешавад. тайёр мешавад шуғли дӯстдоштаи мо паррандапарварӣ, чорводорӣ. Инро мо дар ин деҳа зиндагонӣ мекунем, аз ҳисоби он ба бозорҳо бурда мефурӯшем ва нигоҳубин кардани парранда на он қадар душвор аст. Заминҳо калон ҳастанд, онҳоро аз ҳамон ҳечаашон сар медиҳӣ, онҳо ризқи рӯзии худро меёбанд ва мо ҳам ризқи худро медиҳем. ин на он қадар кори душвор аст. مرغپروری ساحه سردرآمد است. آن گوشت، تخم، همین چیز سردرآمد است. هر یک ساکن دهات 10-15 تا 20 تا از خودش میبرد کاریان. نسبتی بازار گوشت ارزانتر خوبتر است. бариши чорвор чӣ хел ба роҳ мондем? Чӣ гуна даромад дорад ин? Нигоҳубинаш чӣ хел аст? Дар як ҷои на он қадар калон мешавад ки чорво парвариш кард. нигоҳубинаш ака чӣ уқа мақсад вай нест акаҷон мақсад вазминам нестай 2 сол шидесай масалан ҳамин мақсад вай дем кор даем фоидашам ҳастай зараршам ҳастай Бозор мебурем. бозор масалан буровардай мақсад биқори ҳамин 2 моҳай як моҳай мақсад шид хеле Шумо қадар хурд мегиреду баъд парвариш карда то калон шудан баъд бозор мебуред ёки хурдашам не фарқш нест масалан чӣ хеле ки масалан сумки ғалтид ай фоидаш мақсад ёки калон шид калон мегирем майда шид майда мақсад мегирем кай ки ҳами тайёр шидан ҳами медонем ки ай ҳами боқа масалан фоида ҳастай бурда чӣ мекунам соз шава пирра кишид масалан мекунем гуфтед ки устоди варзишам ҳастед. устоди варзишам ҳастем ба ҳамаи ҳамин бо вақт меёбеду ба тамрин меравед бачаҳоро машқ медиҳед. машқ медиҳем зудо самбо ҳамтари чизо ва миллӣ чи масалан залам дорем дар деҳа шавқи бачаҳо чӣ хел аст ба ин намуди варзиш? беҳад мақсад иҷа мақсад мардуми иҷа мақсад завқошон соз ҳастанд мақсад и бачаҳои чӣ мега кӯҳӣ ҳастанд мақсад бақваст ҳастанд мақсад хуб ҳастанд шавқ ҳавас доранд мақсад вақт меёбед бо омада дар хона ба нигоҳубини масалан чорво мақсад заминдорӣ мақсад боғ дорем боғи анораю мақсад гилосай мақсад там хеле чизо мақсад дорем акаҷон дар ин роҳ шуморо ки раҳнамоӣ кард ёки шавқи худат ман ака худам мақсад ҳами чиёда мақсад вай дорам завқ дорам ки ҳами чорвода мақсад ҳами замину мақсад чизода мақсад сахт мақсад вай дорам завқ дорам мақсад фоидашам мебинӣ таҷриба ки деса уҷа фоидашам мақсад ҳастайда
دورای پیش این اخی پختره با نمی میزدیم کرپچای عروسی رو همش مینداختیم چی کداد کرپچی دروزه پهمه میکردیم بالشتک همشه که تاکسیریاشون میدوختیم درونش پوری پختینم خیلی میکردیم با شپیده با همی چون میگن مینداختیم وزیر که دیگرگون شده یکو ولی پخت تیار های میاری میندازی عروسو ده تاکسیریاشون ده کرپچاشون ده دورای ما همش نم خیلی همین کرپچای عروسی رو همش به همیو مینداختن یا چیکن همی شورود میدوختیم که هده همین میدوختیم تاکسری چیکن نمالک میون میدوختیم شهده وزیر نمیدوزن میدوختیم شهده توقی شیراج چیکن میدوختن پیشو دورای ما ده که وزیر نه دخترها هستن شگره که ولی میدوزن یوشو میدوزن یا هیچ چیکن میدوزن نویراده توقی میدوزن دور چی کرت میدوزن هرچی میدوزن بچه ها دختر کودا شروعی که چیکن همه چی میزیبنده بچه دختر ها همش بالشت قراقی برای عروسکا میکنیم تاکسری میکنیم بولش میکنیم ای متریال سفید متریال سیاه سرخ ای لطف‌های زیادی ای برآوردگی متریالو ای اینو خیلی تیار میکنیم یکی تیار میکنن برآوردگی هواره ما استریفی نشوگفتن بولش میکنیم این کاره ای اوچمان بیبیهامون ما همین رسمون دیگه ایمونه مادرمون نخالی چهره بود دوزانده بود فقط بولش میکرد اینی وای میکرد رفیده میکرد برای نمپزین کلچی کلمپزین یه ما ای وقتی که مقتو تمام کردم به شوهر برامدم با کسب مادرم گرفتم نمی چایی که میبینی این محصولی دسته خمه من اگر یک روز بشینم دو تا سه تا ای همین میتونم که تیار کنم ای پخال تیار میشه برای پخال کردن اول زغیر میکاری زغیر که کوریدی بایر میدروی بایر میکوی حاصل زغیرش میگیری بعد وی انا پخال هوار میگیری میکوی مایده میکنی انا همیره دردری متریال میندوی میدوزی نمی خیلی تیار میکنی میت هنری دستت پیش میبر زندگی تا فرزندات آورد میکنی زندگی تا پیش میبری با فایدهش البته میرسه برای همین زندگی میکنی که کار کنی نکردی هیچی بشینی اگر تو بگی دو تا تیار میکنی یا روز بشینی پخت پز و خوراک و همش که تیار کردی باید وقتی چیته بیکاری دیر تیار میکنی زمستان دا بیکاری ده تیار میکنی با تابستان داخل عادی ایسوس مال حالا زمستان مال حال بود بیکاری دیر تیار میکنی در دهه ما زنان هنرمند خیلی زیاد هستند خوراک دوز چکن دوز بالش دوز همه گونه هنرها را دارند از این هنرها آنها زندگی خود را پیش میبرند در آزمون و فستیوال های جمهوری اشتراک میکنند نوابسته به چارواداری به زراعتکاری به همه طرفه نگاه نکرده آنها پیش صف هستند از عهده همه گونه کارها میبرایند زمستان در خانه بیکاریم خیلی تابستان زمین داریم میریم پخته میکنیم و مثال اگراد میکنیم انا زمستان که بیکاری ما بیکار ایستاده نمیتونیم انا میشینیم میدوزیم یک روز تا دو تر میدوزم قایده میکنم بفروش میکنم این که میبینی این زردیوالی میگن وقتش تو این زردیوالی رو مثال برای عروسا هر یک آدمی که عروس میشه و باید دورایی که ما اگه به شوهر میرامدیم همه دوران ما باید زردیوالی دوری بالای در پردی تریزه باید همه رو باید ما میدوختیم انا همه ها رو که میبینی همه ها زردیوالی چه قدیمه به دست میدوزی و مهنت خودت در خودت مثلا قدر میکنه حاضر ما همه زردیوالی ها رو ما سال 83 دختگیم تا حاضر ما هوا رو نگاه داریم
ما رو در مثال در یک جای ساز نگاه میکنیم که همین ویران شده بود. همه دنبره پیشتر همه خیلی استفاده نقل میکردن، همه خیلی از که همین دنبره ای چوبی زردالو میتراشیدن و همین طوری که همین بود ای همین رودا میگن همین رودی بوز مالی مایده ای همین رودا همین طور میکشیدن. خیلی استفاده ما خیلی نقل میکردن که همین دنبره همین بعد همین بسیار سر در همین کوها چپونه استفاده بردن. در جشنواره های نوروز بود، جشنواره های مهرگان بود، صدا بود، همین دنبرک همین اسباب مردم تاجیک می نواختن. جواز تشکیل کردیم. بعد اوسیو با میچوره امی خودمون میبریدم، ما زغیر میکوریم، خودمون روغن میکشیم و انا باز زیادشم بازار برده میفروشیم. انا پیشتر یا استو ایمو میگفتن، استوی امی کندکور امی چوب و خیلی بود، با همه همدستی کردیم اما ساخته داد ما را. ولی کم کم خودمون میتراشم، سال میکنم و چی میکنم جوازم. روغن از خودمون میبرید. دهقانی. همین صنف 7 میخوندم و چم یاد میداد. صنف 7 میخوندم و چم یاد میداد. یا تا دوتا بعد آیسته آیسته با شوهر کردم. بعدی وای با خیلی خشتمانم خسرم یاد داد. خشتمانم خیلی آدمی خیلی انسانی چی بود. نون آوته بود همه ده ساز بود. با شگر کلندار شدیم با همش با یاد گرفتن. دیگ داریم اوقات میکنیم، آشی بریده میکنیم. روزای نوروزی 8 مارس سالی نو بچه ها جمع میشن، کلونا جمع میشن، خرسندی میکنن. وای با آشی بریده کردیم همراهی خشتمان کلان مگوی ویم یاد میتیه ویم بسیار.
خوراکی که شما میبینید این ترحولو نام داره. مردم ما برای این آنچه زحمت میکشن. مثلا خربوزه که در تابستان میشد اول ما از وی حولو تیار میکنیم و بعدا کدام در معرکه جشن و معرکه هایی که باشد وی رو همچون خوراک استفاده میبریم، آماده میکنیم. مثلا با وی اگر طرز تیار کردن شد بگید حولو رو در آب جوش آمده اول ملایم میکنیم، با وی گرد آرد همراه کرده در توبه میپزونیم و به طرز معین سرخ میشود، با وی قندو بالوه میکنیم. فقط امی گاو میجوشیم دوغ میکشیم اینا دوغ کشیدگی ما که بریم مسک قاطی دیگه امی خود آن قاطی دونی تحمل میکردیم فطیر میکردیم رو بیج میکردیم امی فقط اوقاته هم خیلی میخوردیم امی اوقاته بخواد میخورد از شکر تا حاضر به قوت ما گشتیم اینه 60 گذشتیم حاضر. خوراک دیگری که شما میبینید که مردمی توجیک خلق توجیک از قدیم استفاده میبردن تا حالا هم معرکه های مدرن استفاده میبرند و روبیچ نام داره. طرز تیار نمودن روبیچ هم مخصوص کارها رو در بر میگیرد. مثلا این اساسا محصولات شیری است. با یک طرز نازک وی رو تف میتیم تا درجه ای که نسوزد، رنگی قهوگی گیرد و بعدا با وی در علوی پس خندق رو ایلوه میکنیم و تا طرز تیار شدنش آن رو در دیگ میجوشونیم. خوراکی که شما دیده ایستادید خروتابی جولگی نام دارد. مردم ما اساساً این را محصولش در تابستان تیار میکنند. سراول از چکه ما از چکه دوغی ما قرود تیار میکنیم. وی را مخصوص با گرد آمیخته کرده در جاهای مخصوص خشک میکنیم و ذخیره کرده برای زمستان میمونیم و بعدا همون حولویی که از خربوزه تیار میشود با وی یک جایه کرده آب میکنیم و قرود را مهین آرد کرد ملایم آب کردن بعد بالای توبه میمونیم و محصولاتی که از ترحولو تیار شده بود با وی ایلوه میکنیم و مخصوص نازکانه وی را چنان مالش میتیم که از وی مسکه حاصل میشود. انا مسکه که شما در روی وی میبینید مسکه که از همون قرود تیار کردگی است. به یک طعم مخصوص دارد و این نام دارد قروتابی جولا جولا. حالا هم مردمی ما با همون خوراک‌های قدیمه از اون جمله قروتاب، از اون جمله تحمل، روبیچ و ترحولو همین چیزا شوقمندن و حالا هم همون عنعنه گذشته را دوام داده ایستادن و تا امروز به جوانان آموخته ایستادن. حرکت میکنیم که در آینده باز همین اون چیزی که از بزرگان از مردمی پیش آموخته ایم به مردم امروزه رسانیم همیره اینا همون کاری مردمی پیشینه را یعنی که خوراک‌های ملی پیشینه را همین کاری که زحمت‌هایی که بابایان ما کشیدن همین کار اینها دوام می‌دهند و زندگیشون روز از روز آباد شد. ما زاده همین دیار هستیم. هر سال در همین قشلاق از سال 2019 سر کرده راههای قشلاق را زیاده از 10,000 کوادرات متر هر سال اسفالت پوش و بتون پوش کرده ایستاده ایم. غیر از این در قشلاق مجلسگاه کلان ساختگی آبیاری کرده ایم. قشلاق اقدام داریم که مکتب دوآشیانه سازیم. دهه ما از 311 اهالی عبارت است. جوانان این دهه 90 حصه دهه رو
بیتون پخش کرد ایستادن حرکت شده است 10 حصه دیگر مونده است ما تا حرکت میکنیم تا نوروز این 10 یعنی که 100% دهه رو با بیتون فرش کنیم که پای آدم لای رو نبیند و ما باوری داریم که در آینده ما حرکت میکنیم که دهه رو نه اینکه در یک ناحیه بلکه در جمهوری یک دهه نمونه تبدیل دهیم. فخر میکنیم که مردم قشاق کلفی سبد دهه کلفی سبد همه اتفاق هستند همه از یک گریبان سر میبرند همه برای آبادانی و زیبایی همین قشلاق حرکت میکنند کوشش میکنند ما حرکت میکنیم که در همین سال 25 سال 26 دهه یکی از دههای آبادترین یکی از دههای زیباترین تاجیکستان گردانیم. در مؤسسه امروز در مؤسسه ما زیاده از 612 نفر خواننده به تعلیم فرا گرفته شده است که در اینجا 42 نفر آموزگاران به کاری تعلیم و تربیت مشغول می باشند و تاریخ مؤسسه از سال 1979 یعنی بنیادی همین مؤسسه که در اینجا ما قرار داریم تشکیل شدگی است و با در نظر داشتی اونه که امروز مؤسسه تعلیمی در دهات جایگیر است. امروز خوانندگان مؤسسه تحصیلات میانه عمومی رقم 27 در آزمون المپیادهای سطح ناحیوی، ولایتی و جمهوریوی فعالانه اشتراک نموده سزاوار جایهای نمایان گشته است. اشتراکچی دور جمهوریوی آزمون تاجیکستان وطنی عزیز من می باشم. هی سرواری ما فلک تو را تحسین کرد هی بالا زی شاهانی رفته پیشین کرد هی کردم دعا همیشه با ما باشد هی بر نیتی ما فرشته آمین کرد بر نیتی ما فرشته آمین کرد خودم در همه علم موسیقی شوق رغبتی به اندازه زیاد دارم با دستگیری های استادان راه یافتیم به دور ناحیوی سرود خواندیم حکمان هیئت حکمان خوب قبول کردند به دور ولایتی راه خط یافتیم در دور ولایتی هم برآمد کردیم هیئت حکمان خوب قبول کردند در دور جمهوریوی راه خط دادند در دور جمهوریوی اشتراک کرده سزاوار جای گشتیم جای سوم گشتیم. امسال باعث افتخار است که در آزمون‌هایی که سطح جمهوریوی زان جمله فروغ سوبیدانای کتاب است تاجیکستان وطنی عزیزی من علم فروغ معرفت که به واسطه با تشبث پیشوای معظم ملت محترم امام علی رحمان یعنی که راه اندازی گردیده است آمادگی خوانندگان و آموزگاران در سطح بلند می باشد و باعث فخر است که امسال یک مرتبه زیاد شدنی یعنی که مبلغ آزمون در سطح شاه جایزه مثال به 140,000 رسیدنی مبلغی که در آزمون جای داشتند باعث فخر است و فخر از آن میکنیم که این سال در برابر آنه که آزمون جمهوریوی فروغ صبح دانایی کتاب است باعث آگاهی یافتن از فرهنگ و تمدن و از آثار گذشتگان خیش بوده مردم با کتابخوانی رو به علم آموزی می‌آورند و کسب کردن مقام ملی یعنی که اشتراک تمام تاجیکان برون مرزی در این آزمون باعث افتخار است و به واسطه گفته می‌توانیم که امسال خوانندگان مؤسسه ما و آموزگاران که زحمت کشیده ایستادند و آمادگی‌ها در این سمت خوب است باوری داریم که سزاوار جایهای نمایان می‌گردند
و غالبیت به دست میاره. چمن به بلبل و به گل چمن است، وطن به نظم و به پرچم وطن است، وطن به نظم و به پرچم وطن است. کسی او